اساں انہاں دیہات دے رہوݨ والے، ساݙے کولوں ہر سہولت ہوندی کونی، جیندے پاروں ساکوں ٻہوں زیادہ مسئلہ پیدا تھیندا ہے۔ تہاݙے سامݨے ہݨ ݙیکھ، شور ہی شور ہے ہر پاسے۔ میں ہک پراݨے موبائل دی بیٹری پئی تھی، اونکوں فٹ کریندا پیاں۔ جیڑھی کمپنی والے بیٹری نال ݙیندے پئن، اوندا تاں کوئی حال کونی۔ او تاں باقی ڳچی اچ بوٹ ہے۔ کݙہیں کݙہیں اساں ولاگنگ چینل، ایں چینل تے ولاگنگ وی کریندے ہیں، اپݨے علاقے دی خوبصورتی وغیرہ ݙکھیندے، کیوں اساں دیہات ہی رہندے پئے ہیں۔ سارا جیڑھا کلچر ہے، رہن سہن ہے، اساں او وی کوشش کریندے ہیں بھئی۔ اے انتہائی سوکھا کم ہے، گھر ٻیٹھے تساں آرام نال ایکوں بݨا سڳدے وے۔ ایندی بیٹری دا جیڑھا اے ٻاہر والا حصہ ہوندا ہے، اے جمع ہوندا ہے، اے جیڑھا ہے نا سینٹر والا حصہ، اے نفی ہوندا ہے۔ جیڑھی اصل بیٹری ہوسی، اوندے وچ اے سسٹم ہوسی، جیڑھی کاپی ہوندی ہے، جیڑھے ایندے وچ وی سٹیل دا سیل پاتا ہوندا ہے، اوندی اے جمع ہوندی، اے نفی ہوندی ہے۔ ٻاہر والی جیڑھی باڈی ہوندی ہے، او چالو ہی تھی ڳئی، بیٹری جان وی ہے۔ ہݨ ایکوں فٹ کریندے ہیں۔ فٹ بس اتھے ہی کریندے ہیں، زیادہ دور نہ لیندے۔ اے اتنا زیادہ مسئلہ نہیں کریندے، زیادہ زیادہ ایکوں بیٹریاں دا مسئلہ پوندا ہے۔ جیڑھا گھر ٻیٹھے تساں ایکوں ٹھیک کر سڳدے ہو، اتنی کوئی ناممکن چیز کونی۔ ݙیکھݨ پئے ڳئے، آکھیا پتہ نہیں کی شے۔ حال جانی۔ کیاں وت بہن ݙیکھی؟ بس، اے لوکاں دی خدمت کیتے ٻیٹھے ہیں تے۔ جیویں حال سݨا، توں سݨا۔ حال کتھاں پھردا ودا؟ کمپنی والے انتہائی چھوٹیاں توں چھوٹیاں بیٹریاں پیندن تاکہ ساکوں زیادہ خرچہ نہ پووے۔ بابا جیڑھا گاہک گھن ویندے، اوندی ڳچی اچ بوٹ ہوندا ہے۔ بہترین چینل۔ تے ہک بیٹری چینج کیتی ہے، کم تھی ڳیا۔ ٹھیک ہے، بس دوستو، ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ ویڈیو ختم کرݨ توں پہلے تمام دوستاں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں ذری گھڳی مار ݙتی کرو، کجھ نہیں تھیندا۔